الیکشن کمیشن ءِ اعلامیہ ءِ ردا نااہل بیوکانی تہا پنچ باسک قومی اسمبلی، یک سینیٹر ءُ سئے ارکان پنجاب اسمبلی ہوار اَنت۔ نااہل بیوکانی تہا رائے حیدر علی، صاحبزادہ حامد رضا، رائے حسن نواز، زرتاج گل، ارکان پنجاب اسمبلی انصر اقبال، جنید افضل، رائے محمد مرتضی اقبال ہم ہوار اَنت۔ الیکشن کمیشن ءَ نااہل بیوکاں ارکان اسمبلی نشست حالی قرار داتگ اَنت۔ پاکستان تحریک انصاف ءَ دعوی کتگ کہ پیسریگیں مزن وزیر ءِ رہائی ءِ واستہ ملک گیر زہرشانی تحریک ءِ باضابطہ بندات ءَ پد پارٹی ءِ یک راہشون ءُ بازیں کارکن دزگیر کنگ بوتگ اَنت۔ توشہ خانہ ءِ تحائف ءَ چہ بازیں کیس ءَ 5 اگست سال 2023 ءَ چہ جیل ءِ تہا اِنت ءُ 190 ملین پاؤنڈ کرپشن کیس ءِ تہا سزا کاتگ اَنت۔ دری کارانی کارگس ءِ ربالکار ءَ گوشتگ، یوم استحصال ءِ سرا پاکستان کشمیری عوام ءَ گوں اظہار یکجہتی کنگ ءَ اِنت۔ 5 اگست ءِ بھارتی اقدام کشمیر ءَ یرغمال جوڑ کنگ ءِ کوشش اِنت۔ ربالکار ءِ ردا حکومت پاکستان عوام یوم استحصال کشمیر گوں جوش ءُ جذبگ ءَ برجم دارگ ءَ اَنت۔ گورنر کے پی کے فیصل کریم کنڈی ءَ گوشتگ کہ پی ٹی I گلی کوچگ داں محدود بوان اِنت، انی اشانی ہچ تحریک ءِ تہا جان مان نیست۔ سروزیر کے پی کے سافٹ ویئر اپڈیٹ بوتگ۔ یوم استحصال کشمیر ءِ درگت ءَ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ گوشتگ کہ 5 اگست سال 2019 کشمیریانی حقوق ءِ سرا بھارت ءِ غاصبانہ قبضہ ءِ علامت اِنت۔ مودی سرکار یک طرفہ اقدام متحدہ قراردادانی ءُ انسانی حقوق ءِ ہلاف ورزی اِنت۔ بلوچستان ءِ مہلوک کشمیریانی حق خودارادیت ءِ جہدانی پلہ مرزی کناں۔ 5 اگست بھارتی اقدام ءِ ہلاپ مذمتی قرارداد متفقہ وڑا منظور کنگ بوتگ۔ قرارداد بنجاہی وزیر امور کشمیر امیر مقام ءَ پیش کتگ۔ قرارداد ءَ گوشگ بوتگ، پاکستان بھارتی یک طرفہ اقدام ءَ رد کنت ءُ بین الاقوامی اصول ءُ جنیوا کنونشن ءِ ہلاپ ورزی کنگ بوگ ءَ اِنت۔ قرارداد ءِ متن ءِ ردا مسئلہ کشمیر کشمیریانی واہشات ءِ ردا گیش ءُ گیوار کنگ لوٹیت۔ آج ملک کے طول و عرض میں یوم استحصال کشمیر منایا جا رہا ہے۔ بیرون ملک موجود ہمارے پاکستانی اور کشمیری بہن بھائی بھی یہ دن یکساں جوش و جذبے سے منا رہے ہیں۔ یوم استحصال کشمیر ہمیں بھارت کے ان یک طرفہ اور غیر قانونی اقدامات کی یاد دلاتا ہے جو اس نے 5 اگست 2019 میں پلوامہ کے ایک ڈرامے کے بعد رچایا اور جموں اور کشمیر کے حوالے سے اس نے اس کو ہڑپ کرنے کی کوشش کی۔ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ، مقبوضہ کشمیر، کشمیر ءَ چہ ڈنیں مردمانی واستہ زمین بہا زورگ ءِ دروازگ پچ کنگ بوتگ۔ ہندوستان سری نگر ءَ چہ دہلی ءَ چلائینگ لوٹیت۔ ہندوستان درقانون گامگیج ءِ واستہ کشمیری راہشون جیل ءَ کتگ اَنت۔ مراگش ءَ چہ تران کنان ءَ اسحاق ڈار ءَ گوشتگ، ہندوستان ہستیں راستی ءَ وت ءَ چو چیر دات کت کنت، ہندوستان کشمیر ءِ باندات ءِ فیصلہ کت نہ کنت۔ فورسز نے جس بہادری جرات کا مظاہرہ کیا، وہ کیس اسٹڈی بن گیا ہے۔ اور ایئر فورس کے ظہیر احمد بابر صاحب، نوید اشرف صاحب، ایڈمرل نیوی کے، یہ جو ایک حکمت عملی تھی عاصم منیر صاحب کی قیادت میں، یہ دنیا بھر کے ملٹری اسکول میں پڑھائی جائے گی۔ اور میں سمجھتا ہوں کہ جو سیاسی قیادت کا کردار تھا، میاں شہباز شریف صاحب نے جس طریقے سے اس سارے معاملے میں اپنا کردار ادا کیا، اسحاق ڈار صاحب نے ڈپلومیسی کے فرنٹ پہ دنیا کے ممالک کے ساتھ پاکستان کے مقدمے کو کامیابی سے لڑا، تو بھارت کو الحمدللہ نہ صرف عسکری میدان میں شکست فاش ہوئی، وہ نیریٹو کے میدان میں بھی ہارا۔ شنگکاری ءِ بنجاہی وزیر عطا تارڑ ءَ گوشتگ، مقبوضہ کشمیر ءَ ہندوستان ءِ قبضہ داں دیری ءَ برجاہ بوت نہ کنت۔ مروچی تاریخ ءِ سیاہ ترین روچے، پاکستان مدام کشمیر ءِ کیس ءَ جنگ کتگ ءُ دیمترا ہم جنگ کنت۔ پاکستان ہمک وڑا کشمیر ءِ پلہ مرزی ءَ کنت۔ عطا تارڑ ءَ گوشتگ کہ ما گوں کشمیری مہلوک ءِ ہمکوپگیں۔ نہیں کرنا چاہیے۔ ہم نے کیا کہا ہے کہ جو سیاسی تھکٹ ہے، جو پولیٹیکل کیسز ہیں، جن کے سیاسی اینگلز ہیں، جو آئین سے جڑے ہوئے سوالات ہیں، جو یوں کہہ دیجئے کہ اس لیول کے کیسز ہیں جو غریب آدمی کا کیس نہیں ہے، وہ کانسٹیٹیوشنل ڈویژن جو اس کی ہے وہ سن لے، باقی کیسز جو سول اور فوجداری ہیں وہ روٹین کے مطابق چلتے رہے۔ اور ہوا کیا؟ آئینی بینچ بنا، اس کے تمام ججز صبح 9 سے 11 بجے تک اپنا ریگولر کام کرتے ہیں۔ 11:30 بریک کے بعد جو 184(3) کے یا جسے ہم پولیٹیکل کیسز کہتے ہیں، وہ ان میں بیٹھتے ہیں، وہ ڈے ٹو ڈے ہیئرنگز کرتے ہیں، باقی کورٹ چلتی رہتی ہے۔ مجھے تو سر کسی نے نہیں پکڑ کے کہا کہ جی اس کی وجہ سے یہ نقصان ہو گیا ادارے کا۔ اس کے باوجود اگر آپ کے تحفظات ہیں، آپ سمجھتے ہیں کہ اس میں مزید بہتری لائی جا سکتی تھی، نظام انصاف کی فراہمی کو مزید شفاف کیا جا سکتا ہے۔ بنجاہی حکومت ءَ اپوزیشن ءَ 26می ترمیم ءَ گہتری آرگ ءِ واستہ مذاکرات ءِ دعوت داتگ۔ قومی اسمبلی دیوان ءَ وتی ہیالانی درشانی کنان ءَ وزیر قانون اعظم نذیر تارڑ ءَ گوشتگ، ما مذاکرات ءِ در ہمک وہد ءَ پچ کتگ، بیائے بنندے گپ بکنیں۔ سپریم کورٹ ءَ شہید محترمہ بے نظیر بھٹو میڈیکل کالج لیاری ءَ گیش داخلہ ءِ تنازعہ ءِ سرا کالج انتظامیہ ءِ ہائی کورٹ ءِ فیصلہ ءِ ہلاپ اپیل ءِ سرا نودربر ءَ ہوار فریقین ءَ نوٹس شنگ کتگ۔ کراچی رجسٹری ءِ چیف جسٹس آف پاکستان جسٹس یحییٰ آفریدی ءِ سروکی ءَ سپریم کورٹ ءِ سے باسکی بینچ ءِ روبرو شہید محترمہ بے نظیر بھٹو میڈیکل کالج لیاری ءَ زائد داخلہ ءِ تنازعہ ءِ بابت ءَ کالج انتظامیہ ءِ ہائی کورٹ ءِ فیصلہ ءِ ہلاپ اپیل ءِ سرا سماعت بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین بیرسٹر گوہر ءَ گوشتگ، ما بانی پی ٹی I ءِ رہائی ءَ یقینی جوڑ کنیں۔ پشاور ءَ میڈیا ءَ چہ گپ کنان ءَ بیرسٹر گوہر ءَ گوشتگ کہ بانی پی ٹی I ءِ رہائی ءِ واستہ مروچی روانک کشگ ءَ۔ کنٹرول لائن ءِ دوئیں نیمگ ءَ تیوگیں دنیا ءَ مروچی یوم استحصال کشمیر برجم دارگ بوگ ءَ۔ کشمیر مودی حکومت ءِ 5 اگست سال 2019 ءِ در قانونی اقدامات ءِ ہلاپ یوم سیاہ برجم دارگ ءَ۔ کل جماعتی حریت کانفرنس ءَ 5 اگست ءَ یوم سیاہ برجم دارگ ءِ دزبندی کتگ۔ افواج پاکستان کشمیریانی حق خودداریت ءِ جہد ءِ پلہ مرزی کتگ۔ I S P R ءِ ردا کشمیریانی جہد میان استمانی قوانین، سلامتی کونسل قرارداد ءِ رد ءَ مسلح افواج کشمیریانی حق ءُ آزادی ءِ جائز جہد ءَ آہانی ہم کوپگے۔ جماعت اسلامی بلوچستان ءِ رہشون ءَ گوشتگ، بلوچستان ءِ مہلوک ءَ درپیش جیڑہانی واستہ اسلام آباد ءِ نیمگ ءَ لانگ مارچ کتگ۔ پنجاب پولیس ءَ لانگ مارچ ءَ ہواریں مردم ٹارچر کتگ۔ بنجاہی ءُ پنجاب سرکار ءِ واکداراں مئے رہشون ءَ گوں مذاکرات کتگ۔ مارا گوشتگ کہ مزن وزیر ءَ جماعت اسلامی ءِ ہشت نکاتانی سرا تپاک کتگ۔